خدمت تمام دوستا د هر سر دنیا که زندگی مونه که زبون از مره مفهمه، سلام و احترامات از چقور دل خو، از مغز دل خو عرض مونم و تشکر مونم از او دوست مهربان که امروز اینجی میکروفون ما گم شده بود. ما یک دانه میکروفون گفته خود شی که ما گفته ای چیزا مفهمم، یک دانه بسیار خوب میکروفون برای ما تحفه گرفت و امروز ما اولنا پروگرام قد میکروفون تحفه دوست، بسیار خوب میکروفون قد ازو پروگرام جور مونم. دوستا، امیدوارم که عید را بسیار د خوشی قد تمام فامیل و دوستا و همسایگون خو سپری کده بشین. امروز سیوم عید، تا بالی دید و بازدید ادامه داره و امید مونم از پروردگار عالم بخشش تمنا مونم که ای رقم صدها عید را د خوشی، جان جوری و سلامتی بینگرنین. دوستا، موضوعات زندگی خو هر کدام شی که د زندگی ربط داره، خصوصاً د زندگی اجتماعی، بسیار اهمه، بسیار مهمه. از بسیار دیره که ما یک موضوع را می‌خواهیم گپ بگم که تصادفی بس دیگه چیزا مایه. د ای روزا محترم خبرا داغه، بسیار داغه. جنگ ایران و اسرائیل و امریکا از 20 روز هم زیاد موشه، تباهی بیخی کلو زیاد شده. امریکا د روزی از 22 میلیارد زیاد دالر، از 22 ارب دالر زیاد روزانه مصرف مونه. و او یک موضوع دیگه که ما بگم flow of information یا flow of news یا خبرای بی پرقال بیخی حقایق را از گیر مردم گم کده. او یک علیحده موضوع، او د منی جرنلزم یک خوب موضوعه، او ره یگو قید دیگه باز بلی شی گپ موگیم. امروز امو موضوع ره که از بسیار دیره اراده داشتم، د زندگی اجتماعی ای بسیار کلو ارزش داره، بیخی زیاد ویلیو داره و بسیار کلو اهم استه. متاسفانه، متاسفانه 99 فیصد مردم، مردمای البته فعال ره موگم، مردمای اکتیو ره موگم، سیاستدانا ره موگم، مردمایی که در رأس جامعه قرار گرفته، مردمایی که جامعه را، سوسایتی را راهنمایی مونه، 99 فیصد از ای مردم ای موضوع را بالکل نادیده می‌گیره. او موضوع چیه که امی موضوع، امی رویه، امی برخورد، مو د پاکستان برخورد را رویه موگه قوما. اگر درو درو رویه گفتم، بس بفهمین که ما برخورد را موگم. مو د پاکستان امی سیاست را، امی برخورد یک نفری را اوش کده، باز از دیگه جای هم د کتابا خوانده، د دیگه جای هم از دوستا شنیده که ملکا را، اقتدار را، سیاسی پارٹیا را، احزاب سیاسی را، سازمانهای مذهبی را، سازمانهای خیریه را، سازمانهای فلاحی را، نهادهای کمکی را، تمام را اینمی برخورد تباه کده، از بین برده. ای برخورد چیه که یک شخص یا دو سه اشخاص د منی یگو پارٹی، د منی یگو حکومت، د منی یگو سازمان، د منی یگو نهاد پیدا مشه که امو مفادات و منافع شخصی خود خوره یا پسند و ناپسند شخصی خود خوره محور قرار میده و بجای ازی که منافع مردم را ترجیح بده، بجای ازی که منافع مردم را اولیت بده، امو کارای شخصی خود خوره، امو را مردم را کوشش نه که مردم را دنبال امزو ببره. مثلاً تعصب قد آزره، نفرت قد آزره، حتماً ای فکر یگو یک شخص بوده و ای آدم بلی ازی یک قسم کار منه که پوره یک قوم را دشمن از جور منه و امروز ای فکر عمومی شده و ای فکر د خودون شی هم تاوان رسنده. امروز امی کسایی که از آزره نفرت منه، د هر هر مکتب از مو، د هر هر سنټر از مو چار چار دفعه انتحاری کد، حمله های خودکش کد. خودون ازونا امروز د کدام جایگاه؟ چار نفر د نام طالبان د افغانستان د پسان عیش مکد، تا پسان را عیش مکد که امروز سولاخ پیدا نمیتنه که پټ شونه. زبون فارسی را بلی شی پابندی لگن، مذهب از شیعه را بلی شی پابندی لگن. دیگه بلی آزره نو 110 مواد دیگه تیار کد بلی غیر پشتون. اینا تمام افکار شخصیه که نتیجه شی امروز اینا مینگرنه که بخاطر ازی که اقتدار را د دست یک خاص قوم نگاه کنه، د دست یک خاص طبقه نگاه کنه، اونمو فکر از اینا امروز زده یک کشور را ثابت برباد کده. لاک ها نفر تیت پرک شده، مهاجر شده، در بدر شده، بسیار کلو د خراب حالت زندگی مونن. ما گاه دکان کسیت فروشی داشتم، کسیتای افغانستان سودا می‌کردم، فارسی و پشتو. یک مشتری، یک گراک ما از امریکا آمد، جوان بچه بود، د مثالی که اسامه توتا کد از افغانستان، طالبو توتا کد نه، پیشنه دفعه. ای آمده قدی که سودا بگیره، از ما کسیت بخره. یک جوان بچه کوټگی اوغو، او ایر اوش کده، دست پس شما جور بخیری کدی، قد از ما درو فارسی کم بزده. امی گراک ما، امی پشتون گراک ما که از امریکا آمده بود، ای قد از ما درو گپ می‌زد د فارسی. او دوست شی که از پشتونخوا استودنت بود، او خبر نبود که ما پشتو بلدم. او که درون شد، قد ازی بغل کشی کد، بندنشی کد، یک لحظه حال احوال پرسی کد. از او بعد گفت ولا خامخا امریکا را آوردین، یک چند دیر دیگه هم که میشیشتین که یک دنه آزره نمومن. بس از او بعد قد هر کس که دوستی مکدین، هر کس که میوردین، یک کرته اسرائیل را میوردین هم پروا نبود. امی دوست شی رنگ شی پرید. او خبر بود که ما پشتو مفهمم. بس او گفت نه، ایتر نمشه، هیچ قوم را، هر قوم را که خدا تیار کده و هر چیز را که خدا خلق کده، او را کس ختم نمیتنه. خلاصه چیه که اینی فکر شخصی بوده و ای عمومی شده و ای چونکه بنیاد ازی منفعت و پسند و ناپسند شخصی بوده، ای جامعه را برباد کده. ای امروز شما خو تمام مینگرنی افغانستان د چی حاله، امی تعصب د پاکستان چی حاله، تعصب خلاصه د هر جای که باشه. منی یک بلوک احزاب سیاسی، منی یک بلوک نهادها، پسند شخصی، آخر شی یا عمل شخصی، آخر شی یک کټه قوم، یک کټه طبقه را تاوان میرسنه. مثلا وقتی که حکومت ترکا بود د شبه قاره هند که پاکستان او را مغلا مگه، حکومت ظهیرالدین بابر و همایون و جهانگیر و تمام ازینا نه، تا که ای حکومتا د مفادات مردم، د منافع مردم فکر مکد، کارای شی د منافع مردم بود، ای حکومتا برقرار بود. از کجا تا کجا را قلمرو شی بود، تمام دنیا زیر دست ازینا بود. وقتی که اینا آسته آسته طرف عیاشی رفت، طرف سرود و موسیقی رفت، طرف رقص رفت، طرف شوقای شخصی خو رفت، حکومت آخر د کجا رسید؟ د آخرا مگو د دربار 300 دنه خالی نرمده بود. ایزک 300 دنه خالی از او نفرای خنثی بود. نتیجه شی چی شد که بهادر شاه ظفر آخرنه چشم چراغ ترکا بود که د پاکستان اور مغل موگه. حکومت ازو ایتر برباد شد که دیگر نام نشان شی نمند، تا که ما ریزه بودم. اولادای بهادر شاه ظفر کالاشویی مکد، یک لنگ دشت پیرو نداشت د جان شی. اینی نتیجه افکار شخصی که از منافع مردم صرف نظر نه، منافع شخصی را د نظر می‌گیره. مو شمو دیده یک بلوک پارٹیا، ما نام شی نمی‌گیرم، هم سیال آدم هم نیه که نام ازونا ره بگیری، لیکن شمو دیدین که تقریباً 99% احزاب سیاسی و تشکیلات یک آدم مخصوص خالی می‌خوایه که امو آدم که مره کلو تعریف نه اونمو باشه، امو آدم که انتقاد منه، امو آدم که مگه اینی کار نکو، اینی کار ره کنو، اینی د مفاد مردم، اینی د نقص مردم، او رو بر کو. نتیجه شی چی موشه؟ که امروز دیدین دیگه، امی احزاب، امی سیاسی پارٹیا، آدمای خوب تمام از منی شی بر شده، آدمای کارگر، آدمایی که د منفعت مردم فکر مکد، آدمایی که د منافع مردم سوچ مکد، امروز اونا درک ندره. نتیجه شی چیه؟ که پارٹی، سازمان، تنظیم یا تشکیلات کشور قد کون خو شیشته. امروز اون حکومت طالبو ره هم د افغانستان مینگرنین، یک بلوک سیاسی پارٹیا، یک بلوک نهادها، امینا را روی بروی مینگرنین، تمام شم خبر درین که امینا تمام فقط بخاطر ازی که منافع شخصی روی بروی امده، منافع شخصی ترجیح داده شده و او گپی که بابا مزاری تاریخی گفت که غیر از منافع مردم دیگه منافع ندرم، او از یاد ازینا مورد. اینی نقصانات پسند شخصی، فکر شخصی را شمو سیل کن. رحمان لکنوال، اینی نقصان شی د تمام قوم میرسه، به شرطی که قوم او را احساس کنه. رحمان لکنوال د افغانستان بلده امریکا کار مکد، قد استخبارات، قد انټیلیجنس امریکا کار مکد. وقتی که د 2021 طالبو آمد، پاکستان خود طالبو را انټر کد. وقتی که طالبو آمد، ای رحمان لکنوال مثل یک بلوک کسای دیگه که قد CIA کار مکد، قد مختلف انټیلیجنس ایجنسی های امریکا کار مکدن، قد استخبارات امریکا کار مکدن، اینا را امریکا قنجیغ خو برد. د اونجا برد اینا را، د اونجا هم خوب کار داد. چی رقم شد؟ تکلیف روانی پیدا کد، نفسیاتی مریض شد رحمان لکنوال، یا چی رقم شد؟ ای تفنگ گرفت، محافظین امریکایی را د اونجا کشت. یک عمل شخصیه نه؟ ما یک چیز را خوش دروم یا ندروم، او باید تا خود ما محدود باشه. ما باید او تر کار نکنم که از او نقصان شی د تمام جامعه برسه، د تمام قوم برسه، بلکه د تمام ملک برسه. بعد از رحمان لکنوال یاد شمویه، حکومت امریکا فوراً اعلان کد چیزی که افغانستانیا، چیزی که افغانی ها درخواست برای پناهندگی داده و درخواست برای ویزه امریکا داده، تمام ازینا فعلاً معطل. افغانستانیا ورخطا شد، تمام شی تاوان کد، ورخطا ره خیله کو، تمام شی کیس ازینا تاوان کد. د برطانیه دو دنه افغانی بلی تجاوز جنسی قد یک ریزه دختر گرفتار شد. تمام افغانی ها زیر نظر رفت. یک خانوار پاکستانی پنجابی د قاچاقبری مواد مخدر، د سمگلینگ منشیات گرفتار شد. تمام پاکستانی ها زیر سوال رفت. د انگلند یک بلوک خانوار پاکستانی را باقاعده حکومت دیپورت کد و یک بلوک دیگر پیشکش کد که اینی قس پیسه بیگر، از برای خدا برو، جان از مو ره ایله کو. اینی برخوردای شخصیه. مثلاً یک آزره د نیوزیلند، اگر د یاد شمو منده، دمی چند دیر پیش لاکھا ڈالر کاروبار موٹر مکد، د دبئی می اورد، لاکھا ڈالر فراڈ کد د کاروبار موٹر. نتیجه شی چی مشه؟ که تاوان شی تمام هزاره میکشه، بله هزاره شک مشه. امو سال که طالبو آمد د 2021، د یاد شمو استه؟ خصوصا جوانا ره مگم، او قد سال نشده دیگه، تا بال جوانین ماشاءالله، امو زمانه هم جوان بدین. یک دنه هشتگ شروع کدین، اشتک مگین شمو د فارسی. یک دنه اشتک شروع کدین که د خلاف پاکستان. ما د فیسبوک بار بار زاری کدم، عذر کدم که او قوما، زور پاکستان ره ندرین. او قوما، دویم وطن از هزاره پاکستانه، د پاکستان چنگاو نشین، پاکستان ره بدگویی نکین. لیکن امو دوستا ایالی هم استه، استه، شکر خدا اینا ره عمر بیده، خدا عقل هم بیده. ما ره مگفت یک تخت پای چپلی تو د اسپین بولدک منده، خود تو 2 روز نمشه پاکستان رفته، شناخت کارت تو بقد شناخت کارت کوزا دلی نیم کله یه، تو مو ره نصیحت منی؟ وقتی که طالبو آمد، اوغو قد اشتر خو میامد، اوغو قد خرو، قد بز و بزغلی، قد گوسفند خو میامد، قد سگ خو قطی میامد. هزاره ره جاره جان نمیشت که د پاکستان بایه. همیشه مگم او قوما، مو که د بارا د خارج شیشته د برو زندگی منی، امونای که د وطن زندگی منه، د هر جای که زندگی منی، همیشه کوشش کن او تر کار ره د زندگی نکن که از خاطر شمو پوره قوم تاوان کنه. د جرمنی اوغونو چیز کار کد، دیدین نه، تظاهرات کد، چقدر کلو نفر اوغونو ره بر کد از جرمنی. همیشه کوشش کن او تر کار د زندگی نکن که از خاطر شمو پوره قوم تاوان کنه. از خاطر یک شوق شمو، از خاطر یک فکر شمو که ما اینی ره خوش درم، امی تر شونه، او تاوان شی د پوره قوم میرسه. 6 جولای چیز کار شده نه؟ خوب سوچ کن. فایده یک نفر بود یا دو نفر یا سه نفر، صرف یک نفر، دو نفر، سه نفر فایده شی بود. آبروی هزاره تا امروز رفته مین پاکستان. ما قصه لبنان ره برای شمو کدم که د لبنان پیش ازی که حزب الله جور شنه، امل ملیشیا بود، نبیه بری کلان شی بود، یک عیسائی هم بود، منه شی سنی هم بود، اینا وطن پرست پارٹی بود، امل ملیشیا. وقتی که د ایران انقلاب آمد، حسن نصرالله ره خدا بیامرزه، رفته رای ازمو ره گرفته، ای از اینا جدا شد، حزب الله ره جور کد و چیزی که شیعه لبنان بود، بله خانه خو بیرق ایران، جنده ایران زد. از او آبروی از اینا بری همیشه رفت. تمام دنیا گفت که والله اینا د ملک خود خو وفادار نیه، اینا د دیگه ملک، د کشور خارج وفاداره. تا امروز نه روز سیل کن چی حاله، دیروز تمام پولا ره زده اسرائیل نه. دیگه اینا سر بال تنسته. وقتی که استعداد ندرین، وقتی که امو صلاحیت ره ندرین، وقتی که امو ټیلنټ ندرین که بری تمام مردم فکر کن، بس غرض نکنین د یگو کار. همیشه کوشش کن که هر چیز سر شمو درک نموشه، از یگو کس که سر شی درک موشه، از او پرسان کن. مثلا د 2018 د انتخابات، احمد علی کوهزاد د انتخابات ایسته بود، یک عده آزرگون خودون مو روز تا بیگه ره د اخبار بیان می‌داد، پمفلت چاپ مکد. شاو واجی بسم الله مگم، از کوچا، از گلیا امی پمفلت جمع مکدی خلاف کوهزاد، یک یک گونی مشد. بله ازو نوشته کدد که نام آتی ازی اینیه، نام د شناخت کارت نام آتی ازی اینیه، ای شناخت کارت ازی کنسل، ای از افغانستان آمده، کی اینی تر کده، کی اونو تر کده. اینا حاجی بسم الله مگم، یک گونی امزی پمفلت، یک گونی ره مگه جمع مکدی، خلاف کوهزاد بود. خو حالی یک دنه ازره اگر شناخت کارت جور کنه د پاکستان، دمی دیگه ازره همو چی تاوان داره؟ یک ازره اگر شناخت کارت جور مونه، خو ره حکومت پاکستان میده، یا د پیسه جور نه، یا د سفارش جور نه، یا د هر چیز که جور نه، د ازمه یا د یگو ازی دیگه امو چیز تاوان دره. لیکن قد امزی کار قوم ره چی قس نقصان رسنده؟ قد امزی کار ریکارد ازره خراب شد. تمام دنیا متوجه شد که اوهو، اینا خو، حالانکه پشتونای، بلوچای شاید لاکا دنه شناخت کارت جور کده باشه، لیکن ای رقم د زندگی نکده که یار نام آتی فلانی که استه اصلی شی نزیه، د شناخت کارت نزیه، ای از افغانستان امده. امی کار د ازره چه قس نقصان رسند؟ امو تر که د 6 جولای مو فکر نکدی که مو د مین پاکستان چه قس نفوس دره، چه قس آبادی دره، زور مو چه قس، شک کدی، ضد کدی که آذان علی اللهی ره باید د ریډیو و تلویزیون پاکستان امو تر که آذان سنیا پخش مشه، از مو هم شونه. نتیجه شی چی شد؟ تا امروزنه روز ره گرد گوشه مری آباد خط سرخ زده شده. امی رقم ای پروپاگندا شد، کامیاب، کوهزاد کامیاب شد. شاو شی برادر جان عزیز، خدا خبر کدام بی وجدانی ره آو جوراب و چل جی کده برد سر استیج بال کد. اونجا خود ازی اعلان کد که ما قد شناخت کارت کنسل خو انتخابات بردم. یک اشتباه ره خو مردم کد، آبروی قوم ره برد که تمام روز خلاف از تو پروپاگندا مکد. این دفعه یک اشتباه ره خود تو کدی، آمدی ده کرته د استیج اعلان کدی، آبروی قوم ره بسا بردی ده اینجی. ازی بعد امو کسا که ای خبرای، امو تقریر کوهزاد د تلویزیونا ترجمه کد، اونا هم از ضد بغض شخصی قد کوهزاد داشت، تقریر شی ره بالکل سرچپه الټا ترجمه کد. اونا خو ازرگی نمفامید. گفت کوهزاد موگه ما دیروز از افغانستان امدوم، امروز د انتخابات کامیاب شدم. او یک کرته خانه ازی مردم ره خراب کد، او یک کرته نام ازی قوم ره بد کد. مره از اسلام آباد یگو کس زنگ زد، بچای استودنت بود، بسیار کلو دوکری کد کوهزاد ره. بابا، ای آدم ما خبر بودم که قس بدتمیز نبود، چطور؟ خوب خبره که ما دمزی پارٹی استم، جنرل سیکرټری مره ایتر بد نبد، بد دوام ازنه. آخر گفتم تور چیز خدا شرمنده. گفت مو از طرف قائد اعظم یونیورسٹی د فلان جای چکر رفته بودی، دان دروازه تمام رئیس ازره یک طرف کد. از بعد که مو گفتی چرا، موگه او شما خو ونه کټه شم شناخت کارت شی نقلیه. اینالی رحمان لکلوال ره سیل کن، پورا افغانستان ره ویزه شی زد خراب کد. اولادای نوسه کوسه بابر ره سیل کن، د شوق شخصی خو پورا اقتدار ترکا ره زد د شبه قاره هند تباه کد. 6 جولای حرکت ملایو ره سیل کن، بالکل وقار ازره د خاک گډ کد. امو حیثیت و مقام که ازره د پاکستان داشت، او ره لکه دار کد. از پس شی جنجال شناختی کارت ای یک کرته زد بی اعتبار کد. آلی د دفتر شناختی کارت که موری، تمام وجه شی اونمو جنجاله، امو پمفلټای، امو بیانای ټی وی، امو تقریر. اینمی چیز اکثر مردم د تمام جای دنیا، اکثر مردم امی چیز ره احتیاط نمونه، امی چیز ره نمفامه که یک حرکت از ما، یک اشتباه از ما د پوره قوم نقصان میرسنه. چرا ما اموتر کار کنم که نقصان ازی د پوره قوم برسه؟ لهذا از تمام شم خواهش نم که اینمی گپی بابا مزاری همیشه د یاد شم بشه. که ما غیر منافع مردم دیگه منافع ندرم. اگر برای ذات خو کار نین، یک دفعه نه 100 دفعه کنین، د کس کار نگیرین، برین، تاوان شما د کس نمیرسه. وقتی مین اجتماع آمدین، بزو تر کار د زندگی نکین که تاوان شی د تمام دنیا برسه. بس غیر از او هم حال تازه تازه، یعنی دیروز تلویزیون استرالیا کدام خبر پخش کده، د نان عید جنگ شده، بلده تقسیم قابلی پلو چی کار شده، سه نفر زخمی د اسپتال. امی کدام طبقه ازره یه؟ امی کدام طبقه از افغانستانه؟ نه، نام تمام افغانستان را بد کده. د استرالیا خو نام افغانستان بد شده نه، که بلده خوراک جنگ کدن یار، او هم روز عید، بجای که قد یک دیگه خو بغل کشی کنه، خوشحالی کنه، یک دیگه خو قد سوټوک زده. اینی کارا که استه بس د نظر مردم نادیده می‌گیره. ما خبر درم، ما خبر درم که د مین پارٹیای سیاسی اینی آدم ره ما خوش درم، چرا که آدم تمام روز تعریف از مره مونه، ای بیل باشه. اونو آدم که قد از ما کم تنقید مونه، کم موگه اینی کار اینی تر کو، اونو کار اونو تر کو، ای ره بر کو. آخر شی چی موشه؟ آخر شی حزب سیاسی یا پارٹی، سیاسی پارٹی از بین موره. آخر شی تشکیلات مذهبی هم از بین موره. آخر شی نهادهای خیریه هم از بین موره. چرا که مفادات مردم یک طرفه ده موشه، مفادات شخصی پیش روی مایه. دیگه ما امی ره از تمام شم خواهش کدنیم که یگو او تر کار د زندگی نکین. د زندگی یک نقل دیگر هم مونم. د پیش پریس کلب قد اوغنو و بلوچا و پنجابیا انډوالای خو قد QDM، کوئٹہ ڈیولپمنٹ محاذ، قد ازینا ششتدم. ای بچای یونیورسٹی از خاطر که فیس زیاد شده بود یا یگو مسائل دیگه بود، اونجی کمپ زده بود، احتجاج مکد. مو رفتدی قد ازوا اظهار یکجهتی کنی. یک نرمک نرمک ترترک هم بودک. کشکی کشکی نام از مره اونجی یک دفعه یگو کس د زور جیغ نمی‌زد. اوش مو تمام سر ازینا بود دیگه، امو تر که موری پټکه منی همیشه که مو قد شمویی، الا ای تر کین، الا او تر کین، مو قد سر و جان قنجغه شمو استی. امی د غولی سرک روی بروی تمام دنیا موتر بیگانه ایسته شد، سه دنه دختر از منی شی پهلو شی بور شد، قد سرشور خو قطی جیغ زد، گو تون رضا وکیل. امی د کمپ چیزی که نفر ششته بود سر امو دخترو توخ کد. امونجی که ما زمین چک نشد که ما من زمین در باییم. یعنی مردم چورت نمی‌زنه که قد یک حرکت از ما پوره قوم بدنام مشه، قد یک عمل از ما پوره افغانستان زیر سوال مایه، قد یک عمل از ما پوره پشتون زیر سوال مایه، قد یک عمل از ما پوره بلوچ زیر سوال مایه، قد یک عمل از ما پوره آزره زیر سوال مایه. یعنی لندن را گفتم پاکستانیا، خب د حج شمو دیدین د می روزا چقس کلو پنجابی گیر مایه نه؟ اونجو کس نموگه که ای پنجابیه، اونجو خو موگه ای پاکستانیه. بلده خیرات خوردو امروز د دنیا مشهور پاکستان د خیرات خوردو. اینمی خیرات خورا موره پورا پاکستان را بدنام کده نه. از ای خاطر از تمام دوستا ما خواهش نم که همیشه هر کار مونین، حق ندرین پورا اجتماع را تاوان برسنین و حق ندرین که پورا اجتماع را بدنام کنین. چی حق درین؟ چرا حق درین؟ هیچ حق ندرین. نه حق درین که قوم را بدنام کنین، نه حق درین که قوم را تاوان برسنین. لهذا هر کار که مونین، غیر ازی که بری خود خو فکر نین، بری ازو مردم هم فکر کین که دمزو مردم شمو وابسته این، دمزو مردم که شمو یک دنه عضو ازو جامعه ازو مردم هستین، دمزو جامعه هم کم فکر کین. دیگه گناه ندره که د گناه شمو بوسزه، د اشتباه شمو بوسزه. دیگه هیچ اشتباه نکده، از اشتباه خود خو تمام جامعه را تاوان ندین. بخشش باشه اگر گپای ما کم تند تند بود. سلامت باشین تمام شم. خوش.